قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله حمدا كثيرا كما أمر. والصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. وقال رسول الله صلى الله عليه وسلم: وأحسن إلى من أساء إليك. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ جہاں پر نظر پڑی پایا وہاں خدا ہے۔ اس کی ذات و ہستی سارے عالم سے جدا ہے۔ اس کی ذات احد ہے تو اس کی ذات صمد ہے۔ آج تک اس کا کوئی ہمسر نہیں ہوا ہے۔ من محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچیں، 1 دسمبر 2023 عیسوی، ما و شما اللہ جل شانہ ءِ لوگا جمعہ ءِ نماز ءِ ادا کنگ ءِ واسطہ یکجاہ و جمع ایں۔ دعا بکنے اللہ رب العالمین مئے و شمئے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ اللہ رب العالمین ءَ دنیا ءِ توکا ہر چیزے تہا یک رغبت و چاہتے ایر کتا۔ سردی ءِ زمانہ کہ انسان ءِ زیادہ سوچ و فکر کوٹ و کمبل و نپادانی نیمگا رو۔ گرمی ءِ زمانہ کہ انسان لوٹی ما وتی واسطہ پنکھا اور اے سی ءِ سہولتا پیداک بکئیں۔ تو ہمے وڑا اللہ پاک ءَ وقتی کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را جنت ءَ چہ کشت دنیا ءِ توکا دیم the, تو حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ دل ءِ توکا یک خواہش و تمنائے پیداک بو کہ ہما جنت ءَ چی، ہما وشی ءَ چی اللہ رب العالمین ءَ منارا در کتا، نوں من چونیا دوبارہ آ جنت ءِ توکا برواں؟ تو اللہ رب العالمین ءَ جواب دا، اے جناب آدم، تو لوٹے کہ ما جنت ءَ برویں، گڑا چیزی کلماتاں، چیزی احکاماتاں تو آنی سرا عمل بکن، تو اور تئی چک و اولاد دوبارہ جنت ءِ وارث بے۔ جنت شمئیگے، جنت انسانانی۔ لہذا اگر شما لوٹے جنت ءَ بروئے، گڑا دنیا ءِ توکا انچیں کردار بکنے، دنیا ءِ توکا انچیں عمل بکنے کہ رب العالمین شمارا جنت ءِ حقدار و مستحق ببنائینی۔ ہمے واسطہ اللہ پاک ءَ قرآن کریم ءِ توکا جنت ءِ دعوت دا۔ خداوند عالم ءَ فرمائیں، وسارعوا إلى مغفرة من ربكم۔ اے مسلماناں، اے مومناں، بیائے رب العالمین ءِ بخشش و مغفرت ءِ نیمگا۔ نو اللہ ءِ بخشش، اللہ ءِ مغفرت چی ایں؟ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، كل بني آدم خطاء وخير الخطائين التوابون۔ ہر انسان گناہگاریں۔ جناب حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ چی بعد ہر انسان گناہ ءِ توکا مبتلا بوگائیں۔ اللہ رب العالمین ءَ پیغمبرانا معصوم بنائینتا۔ آ گناہ ءِ نزدیکا نہ رواں، لیکن رب العالمین ءَ پیغمبراں چہ علاوہ ہر انسان ءَ را ہما فطری عادت داتا کہ آ دنیا ءِ توکا گناہ کن، بلے گناہ ہر انسان کنگا انت۔ اللہ گوشی، منی کرا کجام گناہگار بہتریں انسان؟ چونیں لالٹینے، اے چونیں بتی شما جنگا ایتے؟ گڑا آنا پدا جواب بدیے۔ فرشتہ رواں جنتا چی ہما بتیا را چست کناں کاراں، ہما لالٹینا را چست کناں کاراں۔ اے انسان وقتی کہ توبہ کا، اللہ ایشی توبہ قبول کا، اللہ ایشی گناہاں معاف فرمائے۔ فرشتہ ایشی واسطہ لالٹینا ہو آسمان دامنا ٹنگے۔ گڑا اے دگہ فرشتہ جست کو، اے فرشتہ، اے چونیں لالٹینے، چونیں بتی، چونیں چراگے شما روک کنگا ئے؟ تو آ فرشتہ جواب دیاں، مرچی زمین سرا یک انسانیا توبہ کتا، اللہ کرا معافی لوٹتا۔ رب العالمین فرمائنتے، منی فرشتہ اعلان بکنے، منی رب العالمین اے انسان گوما وتی رضا اعلان فرمائنتا اور فرشتانا گوشے، اے انسان واسطہ منی رب العالمین کرا نیک دعائی بلوٹے، تاکہ منی رب العالمین انسان واسطہ وتی رحمتانا دیم بدیاں۔ ہاں، فرشتہ معصوم آں۔ وقتی کہ فرشتہ مئے گو شمئے واسطہ نیک دعائی کناں، گڑا مئے گو شمئے بخشش واسطہ، مغفرت واسطہ ہچ وڑیں دروازگ بند نہ بیت منی عزیزاں۔ ہاں، گناہ کنگا چہ بعد انسان توبہ بکن۔ ہمے واسطہ فرض نماز وانا، فرض نماز چہ بعد سے رندا گوشاں، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ ایشی چی مطلب ہے؟ اے نہ کہ گناہ کارے کتا، نمازی وانتا۔ نماز وانگا چہ بعد سے رندا استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ مطلب اشی، گوستگیں نمازا چہ بگر اے نمازا تک، یا اللہ، ما ہمینچو گناہ کتا، منی درستیں گناہاں معاف بفرمائے۔ اور اگر گناہ نہ کتا، اللہ والے گناہ نہ کتا، پھر بھی سے رندا گوشگائیں، استغفر اللہ۔ سے رندا گوشگائیں۔ گڑا اشی مطلب اشی، یا اللہ، منی نماز توکا کمی بوتا، کوتاہی بوتا، غلطی بوتا، منا معاف بفرمائے، منی نماز وتی بارگاہ قبول بفرمائے۔ اور اللہ نبی فرمائیں، یک انسانے فجر نماز وانی، آ چون زان کہ منی فجر نماز اللہ بارگاہ قبول بوتا؟ واجہ نشانی گوشتوں، اے بندہ، اگر تو ہمیں زانگ لوٹے کہ اللہ منی صبح نماز وتی بارگاہ قبول کتا، گڑا تو بزان بارے اللہ ترا ظہر نماز وانگے توفیق داں یا کہ نہ؟ ظہر نماز تو وانے، گڑا بزان کہ رب العالمین فجر نماز تی قبول فرمائتا، الحمدللہ۔ اور ظہرا چی بعد عصر نماز وانگے اللہ توفیق دا۔ عصر نماز وان، گڑا بزان کہ اللہ رب العالمین تی ظہر نماز را وتی بارگاہ قبول فرمائتا۔ ہاں، یک انسانی واب کپی، ہاں، جستی کنے فجر نماز چہ نیتکگے، ہاں، جواب واب کپتگوں، ہاں، سستی بوتا، سردی زمانہ، گرمی زمانہ، دیرا لین اتکگاں، من واب کپتگوں۔ تو اے گل مبو کہ تو واب کپتگے۔ واجہ فرمائی، اے انسان، اے مسلمان، ہمے بسوچ کہ منی گوما کجام خطا و کجام غلطی بوتا کہ اللہ پاکا منارا وتی دیم اوشتگا چہ محروم کتا۔ ہاں، انچو کہ پتی چک غلطی کا، پت ناراض بی آئی گوما۔ ہاں، آ کدی کدی انچیں نوبت بھی کہتے، پت باقاعدہ اعلان کا کہ فلاں ابن فلانی، اے منی چک نہیں، مرچیا چہ بعد اے منی وارث نہیں، ما اگر مرتو منی مال توکا اے حقدار نہیں۔ چیا؟ پرچا کہ چی بو بھئی؟ ناراض بو، پدا چک مالا چی محروم بو۔ گڑا ہمے وڑا اگر مارا گند نماز گندے روان، گڑا بسوچ، بارے منی گوما کجام خطا و کجام غلطی بوتا کہ اللہ پاکا منارا وتی دیم اوشتگا چی محروم کتا۔ ہاں، ہمے واسطہ اللہ پاکا فرمائی، وسارعوا، بدچے، بیائے، الی مغفرۃ من ربکم، اللہ بخشش نیمگا، اللہ مہربانی نیمگا۔ اور دیما رب العالمین فرمائے، وجنة عرضها السماوات والأرض، ہما جنت نیمگا بیائے کہ آ جنت، آئی لمبائی، آئی چوڑائی، آئی پتنی، آئی دراجی، زمین و آسمان برابر آئیں، ہما جنت نیمگا بیائے۔ وقتے کہ آیت اللہ پاک نازل کو، واجہ درسیں بادشاہ نیمگا خط دیم the. ملک روم بادشاہ ہرقل کرا بھی خط دیم the. گڑا ہرقل ءَ یک خطے دیم the واجہ کرا، اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، تئی قرآن گوشگائیں، وجلت الارض والسماوات والارض، جلت، آئی دراجی، آئی مزنی، آسمان و زمین برابرائیں۔ تمامیں زمین و آسمان یک جاگہ بباں، ہمیشی برابری ءَ رب العالمین ءَ جنت ءَ را بنائینتا، جنت زمین ءَ را بنائینتا۔ اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، تو منا را بگوش کہ اے وڑیں بلائیں جنتے، زمین بھی آئی دیما ہچی نہیں، آسمان بھی آئی دیما ہچی نہیں، گڑا منا را بگو گڑا اللہ ءِ جہنم گڑا اے وقتا کجا روتیں؟ ہاں؟ اے جنت بلائیں، آسمانی بھی گرتا، زمینی بھی گرتا، گڑا جہنم کجا روتیں؟ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جواب دا، اے قاصد، برو ہرقل بادشاہ را بگو کہ وہدی کہ روچ کہ شپ کجا روتیں، شپ کہ روچ کجا روتیں؟ گڑا آئی ءَ جواب دا کہ اللہ بزاں روچ ءِ آگا چی بعد شپ کجا روتیں اور شپ ءِ آگا چی بعد روچ کجا روتیں؟ واجہ فرمائیں، اے ہرقل بادشاہ، ہمے وڑا رب العالمین منشا و طاقتیں کہ روچ ءِ آگا چی بعد شپ اللہ ءِ علم ءِ توکا روتیں۔ ہمے وڑا وقتی کہ شپ کہ روچ اللہ ءِ علم ءِ توکا روتیں، گڑا قیامت ءِ روچا وقتی کہ بلائیں جنت ءَ را رب العالمین ظاہر کاں، اے ٹیما گڑا جہنم بھی اللہ ءِ علم ءِ توکا روتیں۔ ہاں، اللہ بلائیں ذاتے، اللہ ءِ ذات انسان ءِ ذہن ءِ توکا نیتے، گڑا اللہ ءِ بنائینتگیں جنت گڑا چونیں بلائیں بی؟ ہاں، انسان وتارا بچاری، اللہ چون بنائینتا، خوبصورت، مارو آتا ہمے گپا جے، اللہ خوبصورت بنائینتا۔ چماں بچار، پونزا بچار، گوشا بچار، ہاں، اللہ ہر انسان ءَ را خوبصورت بنائینتا، الحمدللہ۔ اللہ رب العالمین سورۃ الحج توکا فرمائے کہ یا ایھا الناس ضرب مثل فاستمعوا لہ، اے کائنات والا، اے دنیا والا، اللہ پاک شمے واسطہ وتی قدرت ءِ، وتی کبریائی ءِ، وتی توحید ءِ یک بلائیں مثالے بیان کنگائیں۔ آ مثال ءَ را شری ءِ گوما گوں دل ءِ جہلانکی ءَ گوش بدارے۔ عربی ءِ توکا دو لفظ اَنت، یکے ہستی اسمعوا اور یکے ہستی استمعوا۔ دوئینانی توکا فرق اِنت۔ اسمعوا، گوش بدار۔ نو یکے گوش داری، عمل کاں یا کہ نہ کاں وتی عوضا۔ یکے ہستی استمعوا، اللہ کہ گوشی استمعوا، ایشی مطلب ایشی انسان گوش بدار، بلے کوان گوشانی گوما؟ دل ءِ گوشانی گوما گوش بدار۔ اور پدا گوش دارگا چہ بعد پدا غور و فکر بکاں، اے آیت سرا عمل بکاں۔ نو اللہ رب العالمین دیمے مثال چی بیان فرمائے؟ فرمائے، لن یخلقوا ذبابا، اے کائنات والا، شما دنیا ءِ توکا ہر انسانی آسا را سجدہ کنگائیں۔ اے دنیا والا، ہر انسانی بتانا سجدہ کنگائیں۔ اللہ ءِ ذات ذہنا نیتیں، چونیں بلاہیں ذاتے۔ امام مالک رحمت اللہ علیہ یکیا جست کو کہ قرآن آیت الرحمن علی العرش استوی، اللہ وقتی کہ آسمان بنائیں، زمین بنائیں، زمین توکے مخلوق، درچک و دار، جانور، درست کے بنائیں تا۔ پدا قرآن فرمائیں، ایشاں چہ بعد اللہ پاک وتی عرش سرا قائم بو۔ عرش سرا قائم بو، عرش سرا نشت۔ جیسا کہ اللہ ءِ کرسی، اللہ نشتہ کرسی سرا۔ امام مالک رحمت اللہ تعالی علیہ یکی جست کا کہ اے امام مالک، قرآن گوشگائیں کہ اللہ رب العالمین عرش سرا نشتہ، عرش سرا نشتہ، گڑا عرش مستریں یا کہ اللہ مستریں؟ جیسا کہ ادا من نشتگوں، منی قدا چی اے ممبر مستریں، من ایشی سرا نشتگوں۔ اگر اے منی قدا چی کستر بوتی، من چون بوتو بھئی؟ کپتگ اتو نا؟ گڑا امام مالک را جستی کو کہ گڑا اللہ ءِ ذات مستریں، گڑا عرش مستریں؟ پدا کرسی، اللہ ءِ ذات مستریں، کرسی مستریں؟ امام مالک رحمت اللہ تعالی علیہ فرمائیں، الرحمن علی العرش استوی، اے انچیں آیتی، ایشی سرا ایمان آرگ فرضی۔ جوشتی بھئی ایمان آرگ چی؟ فرضی۔ اور ایشی بارہا سوال کنگ، ایشی گہرائی توکا روگ بدعت و گمراہی۔ پرچا؟ پرچا کہ گڑا تو چی گوشگا لگے؟ عرش مستریں، اللہ کستریں، توبہ نعوذ باللہ۔ تو انچو گوشے نا؟ لہذا اللہ کے بیان فرمائے، جیسا کہ قرآن آیت ہے، ید اللہ فوق ایدیہم، کہ اللہ ءِ دست صحابہ کرامانی دست سرا۔ کے گندگا؟ کسی نہ گندگا نا؟ گڑا ادا اللہ ءِ دستا چہ مراد اللہ ءِ قوت و طاقت، منی عزیزاں۔ اللہ ءِ قوت و طاقت ایں۔ ہمے وڑ اللہ عرش ءِ سرا جلوہ افروز ایں۔ قیامت ءِ روچا میدان محشر ءَ کیت ایں، چون کیت ایں، چے وڑا کیت ایں، انسان ءِ علم ءِ توکا نیت ایں۔ ہاں۔ جناب حضرت خضر علیہ السلام ءَ حضرت موسیٰ علیہ السلام ءَ را چی گو؟ جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام سوال کا حضرت خضر علیہ الصلوۃ والسلام ءَ را، اے خضر، منارا بگوش، اللہ ءِ علم چونی بلائیں علمے؟ تو جناب حضرت خضر علیہ الصلوۃ والسلام ءَ جواب دا، اے موسیٰ، اے دریا را گندگائے، چونیں بلائیں دریائے، من و تئی نگاہ کار کنائیں دریا نہ گڈگائیں۔ رب العالمین ءِ علم ءِ مثال اے دریائے گیں اور انسان ءِ مثال ہمینچکیں کہ یک کسانیں سوچنی آرا دریائے توکا مان بکنیں، در بکنیں، ہما سوچنے سوراخ ءِ توکا ہمینچو آپ پش کپی انسان ءِ علمے اور اے بلائیں دریا اللہ ءِ علمے۔ انسان ءِ علم گڑا اللہ ءِ علم ءِ مقابلہ ہچی نہ۔ ہاں۔ یک رندے رب العالمین فرمائے تے جناب موسیٰ، اللہ ءِ کرا سوال ہے حضرت موسیٰ علیہ السلام، یا اللہ، اے پورے مخلوق ءَ را تو رزق وارینگا ئے، اے پورے مخلوق ءَ را تو رزق وارینگا ئے، کجا چہ پیدا کن؟ اللہ پر وتی قدرت بیان کو۔ گڑا رب العالمین فرمائے، اے جناب موسیٰ، منی کرا یک انچیں جانورے ہستیں، یک انچیں جانورے ہستیں، انچیں بلاہے، انچیں مزنینے، تمامیں زمین اور آئی چیزانا یک جاگہ بکناں، من ایر بکناں، گڑا اے جانور تمامیں زمین اور آئی چیزانا یک لقمہ گوں وارتیں، ختم کنتیں۔ حضرت موسیٰ علیہ السلام حیران بو، اے بلائیں زمین، ایشی توکے خزانہ، اے دراج، اے دار، اے کوہ، اے درسیں جانور پلکی ختم کا۔ گڑا جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جست کو، اے الہ العالمین، منارا بگوش، اے جانور گڑا کجائیں؟ اے زمین کہ دپا کنگائیں، پلکگائیں، پورے نا، درست کیا اے لاپے توکا روگا؟ اے جانور کجائیں؟ تو رب العالمین فرمائیں، اے جناب موسیٰ، قرآن کریم را بچار، ہما آیت من رب العالمین تئی کرا دیم داتگا۔ فرمائیں تی، الحمدللہ رب العالمین۔ تمام تعریف ہما اللہ کا، یک دنیائے۔ عالمین، دو دنیا۔ رب العالمین اے قرآن کریم توکا ہچ جاگہ نہ گوشتا کہ عالمین، دو جہان، دو دنیا، بلکہ رب العالمین ہر جاگہ وقتی کہ قرآن توکا دنیا ذکر آورتا، گوشتگی عالمین، یک دنیا نئیں، دو دنیا نیا، سے دنیا نہ، بلکہ تمام اللہ علم توکا کہ چنچو دنیا۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائی کہ اے دنیا مئے گو شمئے دیمائے، اے وڑیں 70,000 دنیا دگہ اللہ علم توکا۔ چنچو ہزار بھائی؟ 70,000 دنیا۔ حضرت موسیٰ علیہ السلام را رب العالمین فرمائے، اے موسیٰ، آ جانور کہ زمین را پلکگائیں، اے تنا یک دنیا پلکگائیں، آ جانور من رب العالمین علم توکائیں اور من رب العالمین علم چراگاہ توکا چراگائیں۔ ضرور ورگی لوٹی نہ لوٹی؟ شیرا را، ہاں، تازہ گوشتے ضرورت ہے، اللہ آئی را وارینگا۔ انسان دریائے توکا شکار کنگا ہے، ماہی ورگا ہے، ہاں، پسانا کشگا ہے، ورگا ہے، اور آ جانور کہ اللہ علم توکا ہے، آئی را ورگی ضرورت نہیں۔ گڑا رب العالمین جواب دا، اے موسیٰ، آ جانور من رب العالمین علم چراگاہ توکا چراگا ہے۔ ہاں، ہرقل بادشاہ را واجہ فرمائیں، تو سوال کنگائے کہ جنت آسمان و زمین قدائیں۔ مثلا انسان وتی عقل مطابق سوچی نا۔ اچھا، دستی تنگ نظر مردم ہستے۔ تنگ نظر پو، انچو مردم اتکا کجا چی ورگی دے؟ تنگ نظر مردم نا، انچو مردم اتکا کجا چی؟ ڈائریکٹ ذہن ہمیں، کدی بھی انسان نہ سوچی، بھئی، اے مردم اتکا ما کئی کرا رجوع بکنی؟ اللہ کرا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ایشی وردا بکا، رب العالمین تی ورگا توکا برکت مان کنت انشاءاللہ۔ ہاں، گڑا واجہ فرمائیں، اے ہرقل، اے جنت انچیں بلاہیں، انچیں مزنینے کہ زمین و آسمان بدنی آئی دیما ہچ نیا، اشان چی بھی مستریں۔ ہرقل گو، گڑا جہنم کجا رو؟ واجہ جواب دا، اے ہرقل، وقتی کہ روچ کیتے شپ کجا رو؟ ہاں، شپ کیتے روچ کجا رو؟ ہمیں وڑا من وتی علم توکانے کہ شپ کجا شو، شپ کے روچ کجا شو، اے اللہ علم توکائیں۔ ہمیں وڑا جنت، آ اللہ رب العالمین قیامت جنت را کہ ظاہر کا، انسان سوچی جہنم کجا ہے، جنت، جہنم گڑا اللہ علم توکائیں۔ اللہ پدا لوٹی، قرآن توکا دوئیں ہستاں۔ قرآن کریم توکا رب العالمین فرمائے، وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ۔ قیامت روچا رب العالمین جنت آرا کاری، کئی واسطہ؟ متقیانی واسطہ۔ اور ہمیں آیت توکا رب العالمین فرمائے، وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، جنت مزنیں زمین و آسمان قدائیں۔ تو الہ العالمین، اے جنت آرا کئی واسطہ بنائیتا؟ تو رب العالمین جواب دا، أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ، اے جنت آرا ما متقی و پرہیزگارانی واسطہ بنائیتا۔ جنت کئی بھئی؟ متقیانی، نیکوکارانی۔ نیکوکار کیا؟ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من سرہ، ہر کا کہ اے خوشیا لوٹی، قیامت روچا اللہ رب العالمین جنت توکا منارا بلائیں بلائیں عمارت بداں، جنت توکا منارا بلائیں بلائیں بلڈنگ بداں، وترفع له الدرجات، ہر کا لوٹی کہ رب العالمین جنت توکا منی درجاتانا بلند بکا۔ گڑا آئی را لوٹی سے کار بکا۔ چنچو کار بھئی؟ سے کار بکا۔ اولی، واجہ فرمائیں، فلیعف عمن ظلمک۔ تو لوٹے رب العالمین منارا جنت توکا بلڈنگ بداں، منی درجاتانا بلند بکا، گڑا ترارا لوٹی ہر کا کہ تئی سرا ظلم کن تو آئیارا معاف بکا۔ ہر کا تئی گما زیادتی کن تو آئی چی بکا؟ معاف بکا۔ مرچی میں غصہ برزا ہیں۔ انچو کہ گپے بھی جذباتی با۔ غصہ کیت مارا نا؟ ہاں، واجہ فرمائیں، کم واپے ما، اے دنیا ء منی عزیزاں، مرچی تو مالدارے ئے، باندا دگرے مالدارے۔ ہمے غریب تئی درے دپا اتکا لوٹگائیں، تو نہ دیگائے دے، باندا ہمے غریب مالدارے بی، تو ہمیشی جاگہ پدا کائے۔ اے وڑیں مثال مچی۔ اے وڑیں مثال بازاں۔ تو واجہ فرمائیں، وقتے کہ رب العالمین ترا را عطا فرمائنی، ہما مالدار کہ مرچی آ غریبی پر تئی دروازگے توکا اتکا، یعطی من حرمک، ہما مردم ترا را محروم کو، ترا را ہچ نہ دا، مرچی ترا را یاد پیداکیں۔ ایشی ء فلاں روچا منا را ہچ نہ داتگا، اے نہ کہ تو اے بی نہ دیئے، الا گڑا تو ایشی ء را معاف بکن، ایشی ء گوما شریں سلوک بکن، ایشی ء را آئی ء لوٹ و مانگا چہ زیادہ عطا بکن، گڑا رب العالمین ترا را جنت ء توکا بلائیں بلڈنگ و عمارتی عطا فرمائنی۔ اور سیمی نمبر ء اللہ ء نبی ء فرمائیں، فلیصل من قطعک، ہما مردم ترا چی دور بوگ لوٹی، ترا چی ناراض بوگ لوٹی، تو آئی ء گوما نزدیکی بکن، رب العالمین ترا را جنت ء توکا بلائیں بلڈنگی عطا فرمائنی۔ ہاں، ہر کس ظلم کن، آئی ء را تو معاف بکن۔ یکے ترا ہچ نہ داں، تو آئی ء را بدے، اور یکے ترا چہ دور بوگ لوٹی، ناراض بی، تو آئی ء گوما راضی بو، آئی ء نزدیک ء ببو، رب العالمین ترا جنت عطا فرمائنی۔ کجام جنت؟ آئی ء وسعت، آئی ء مزنی زمین و آسمان ء قدائیں۔ انشاءاللہ تعالی آؤکیں جمعہ پر ہمدا چہ وتی بیان شروع کناں۔ اے چندیں نصیحتاں رب العالمین منا شمارا عمل کنگ ء توفیق عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.